على طول انت. كل سنة نفس الغلطة والله. معاي اليوم دباب مميز ومختلف عن اي دباب ممكن تشوفه في حياتك، وانا جيت هنا اسال صاحب الدباب كم سؤال عن الدباب هذا. محمد، ايش نوع دبابك؟ يا اهلا وسهلا، R90 BMW cafe racer. سمعني صوته. احلى صوت طبعا، هذا ثانوي. ايه، ادعس. طيب محمد، هو يجي كذا من الوكالة ولا كيف؟ لا، ما يجي هو من الوكالة كذا، انا سويت عليه custom. طبعا كل سنة اغير اللون. لاحظت هذا الشيء، هذا ثالث لون يمكن. هذا رابع لون. رابع لون. اي، رابع ما شاء الله. لون. تبارك الله. انا ملول من الدبابات، فلازم اغير، لازم تطفش لازم بسرعة، أحوس. لازم احوس. طيب محمد، يعني تركت كل انواع الدبابات واخترت هذا النوع، اكيد في سبب معين، ايش هو؟ اول شيء انه نادر تحصله بالسعوديه، تحصل الانواع هذه، ومن الناس انا اللي احب اقتني شيء خاص فيني. طيب محمد، لو ودك تغير لدباب ثاني، ايش راح يكون؟ شوف، للامانة انا اميل لل race، فغالبا راح اخذ ال H2. ال H2؟ ال H2. مرة واحده؟ ايه. ليش؟ ليش هذه؟ ما اقدر، احب الطفوله. طيب، ما ودك تاخذ زي اللي هناك هذا ولا ايش؟ والله جميل عاد للامانه. حبيبي صراحة الله والله. يعطيك خير ويكفيك شره. الله يسعدك يا رب، تسلم.